أصدقائي الأعزاء السلام عليكم وتحية خالصة للجميع. بيان لوطر فوا سمحوا لي وقع لنا ان بتي بروبليم تكنيك. وقفنا في لاباج 76 اكزاكتومون في اون انغواس، وقلنا بأن هذاك لونغواس راه سي ان مو ابارتونون كي ابارتيان او شون ليكسيكال دو لا بور. بيان وشنا بأن وقلنا راه سي ان انديس كيقول لنا كيورينا بان راه داك لو ديني اللي تعشاو دوك لي دو كونفيف سا فودير لا مير اي لو بير دي ناراتور، راه كان واحد لو ديني اللي هو تريست. بيان كان حزين. اون كونتينيو قلنا اون انغواس دو فان دي موند. درينا ان ايبربول هاي انغواس. بيان ça pesantit sur toute chose. Je fondis en sanglots. Mon père se secoua. Je fondis en sanglots. C'est une métaphore. Mon père se secoua de sa torpeur et me demanda: Où as-tu mal, mon enfant? Tout hoquetant, je lui répondis: Je n'ai pas mal, mais pourquoi ne parlez-vous pas? Nous n'avons rien à dire. Repose-toi et ne pleure plus. علاش انا ماشي ما ضرني حتى حاجه، ولكن علاش نتوما ما كتهضروش بعضياتكم جوج؟ قال له هو باه قال له دونك حنا ما عندنا ما يتقال. غوبوز توا ارتاح وما تبقاش تبكي. بيان هنايا ما مير هي ma mère se réveilla à son tour, prit la table et se dirigea vers la cuisine. Elle revint les mains chargées de plateaux et de verres pour le thé. Elle trouva mon père debout, se préparant déjà pour dormir. Tu ne prends pas de thé? Lui demanda ma mère. Ils ont l'habitude, هذوك هاد لو كوبل هذا كان عندو l'habitude بأن دائما مور العشاء تيديروا ان تي. هاد المرة سيت فوسي دونك هو قبل ما تجيب هي داكشي وجاية في الطريق من الكوزينة لقاتو واقف يسو بريبار بوركوا بور دورمير ماشي بور بوار دي تي يسيروطي لو تي ويتصنت ليها. دونك علاش on va voir pourquoi. Non, et dorénavant tu feras attention à ne pas trop gaspiller ton sucre. Gaspiller ça veut dire dépenser بزاف. ما تكثري ما تبقايش تبدري في داك السكر ديالك. سويجي فام كي غاسبي قالت له واش انا كنضيع. دونك هنا تنقولوا une femme qui gaspille ou bien c'est une femme اللي هي dilapidatrice. Bien. Telle n'est pas ma pensée. Je veux simplement te dire qu'à partir de demain, il nous sera difficile d'avoir du sucre et du thé tous les jours. إلا أنا ما فكرتش في هادشي، ولكن اللي بغيت نوصل لك هو بأن من ابتداء من غدا غادي يكون عندو ان بو ديفيسيل دافوار باش يكون عندهم لو سكر ولو تي سكر او اي. Ma mère devint toute pâle. Voilà. Pâle, حتى هي c'est un mot qui fait c'est un mot qui appartient au champ lexical de la peur. يعني عندنا هنا angoisse راه شلناها وشلنا pâle. J'ouvris grand mes yeux pour ne rien perdre de la scène. ما بغاش يفلت حتى حاجه. Elle posa le plateau, se redressa, regardant mon père bien en face. C'est une gradation. Elle posa حتى لهنا. Bien. Je pressens un grand malheur, dit-elle d'une voix brisée. Mon père resta silencieux, les paupières baissées. Brusquement, un claquement sonore me fit sursauter dans mon lit, me tira un gémissement de douleur. Ma mère s'était appliquée sur les joues, ses deux mains avec la force du désespoir. Elle s'assit à même le sol, s'acharna sur son visage, se griffa, se tira les cheveux sans proférer une parole. Donc نرى من elle حتى لهنا. Parole, c'est une gradation. Bien. بركت على هذه وبدات تندف راسها وتضرب في حناكها وما قالت حتى شي كلمه. Mon père se précipita pour lui retenir les mains. مشى لعندها باش يشدها. Il lutter ça veut dire يدير واحد كيجر الاخر. Un bon moment, ma mère s'écroula face contre terre. C'est une métaphore.
Ma mère s'écroula face contre terre. C'est une, voilà, c'est une métaphore. Ô femme, ne crains-tu pas, ne crains-tu plus la colère de Dieu? Dis doucement, mon père, aie confiance en sa miséricorde. Dieu nous abandonnera pas. الله زعما ما غيخليناش. Bien. Ce qui nous arrive tous les jours à des milliers de musulmans. Le croyant est souvent éprouvé. Le croyant est souvent éprouvé. L'exemple, dialecte, le croyant est souvent éprouvé. J'ai perdu dans la cohue des enchères. Exactement. علاش هو السبب اللي قال لها دورينافون ما غيبقاش عندنا سغا ديفيسيل دافوار لو تي ولو سيكر وداكشي. هنا غنعرفوا علاش كان في هذيك فاش كان دابز هو الدلال تما شنو وقع له. لا كوي دي زونشير وحيك تو نوتر ماغر كابيتال داكشي اللي كان جامع ماغر كابيتال سافو دير داكشي اللي كان جامع شويه اللي جامع ديال الفلوس. جافي مي لارجون دون ان موشوار دار الفليسات في المشوار ديالو. J'ai dû laisser le mouchoir tomber par terre, croyant le glisser dans ma sacoche. كيسحب راسو خشى في ديك الشاكوشه اللي كتكون عندهم ديك كتكون محزمين بها. في العاود اللي خشي تما دارو في داك المشوار وطاح له الارض. Ma mère avait relevé la tête et ne disait rien. Mon père, de sa voix calme, continue. Pourquoi cela montait? Nous devons louer Dieu en toutes ces circonstances. هنا croyance, il est croyant ومؤمن croyance à Dieu. يعني مؤمن كيامن بالله. قال لها زعما ما يبقاش فينا الحال وداكشي وخاصنا بوكو علاش غنبقاو نتباكاو دابا وداكشي. خاصنا نطلبوا الله في جميع الظروف. Enfin, ma mère sortit de son silence, chose abstraite. Sortie de son silence, c'est une chose abstraite. Mais on a une chose qui est abstraite quand on la figure du style il y a allégorie. Silence, qu'on a silence. Parce qu'il chef ou chéri. Donc là, c'est une chose qui est abstraite. Mais si concrète, quand je vois un qu'allons-nous faire? Je vais travailler. Combien as-tu perdu? Tout mon fond de roulement. Garde que quand il dort bien la haraka. Je n'ai pas même de quoi payer mon ouvrier qui n'a rien touché cette semaine. ما بقى عنده حتى باش يخلص داك المتعلم ديالو اللي معاه اللي ماشي التريال. Je dois aussi un mois de loyer au propriétaire de l'atelier. خصو يخلص عاوتاني شهر ديال في المحل اللي كاري. Je pensais régler toutes mes dettes et acheter du coton. كان كيفكر بان غادي يريقل كاع لي ديت ديالو غادي يشري القطن. Donc les marchands ne pourraient-ils pas te faire crédit qui est connu honorablement. Honorablement, c'est honorable, c'est un homme honorable, c'est un homme croyant, honorable, digne et respectueux. زعما دوك لي مارشون غادي يسلفوك لانك انت راجل مزيان ومعروف وداكشي. واش قال له هو؟ Jamais je ne m'abaisserai jusqu'à mendier du coton à l'un de ces voleurs. بالنسبه لهم هما هاد لي فولور. علاش قال لنا اكزاكتومون لي فولور؟ بالنسبه ليه هما اللي كيشري ويبيع سي ان فولور. ولكن اللي كيشري ويصنع ويدير من هنا يخربق بحال بابوش بحال هو دابا لي تيسورون هادي هذاك تيخدم على كتافو. ولكن اللي تيشري وتيبيع وما تيربح بالنسبه لهم هذيك الوقت راه سي ان فولور. الا زعما ما غادي يطيحش الارض ويمشي ويطلب دوك لي فولور باش يعطيو. Je ne veux pas non plus du misérable salaire d'un ouvrier. Je suis un montagnard et un paysan. La saison de la moisson de الحصاد. La saison ça veut dire الصيف كان الصهد الحصاد وصل. Commence à peine. On embauche des moissonneurs. Les moissonneurs هما الحصاد هذوك اللي كيحصدوا. بكري ما كانش الماكن بحال دابا اوجوردي داكشي راه تراديسيونيل. دوك الماكينه كدوز فرط 1 اور بيان 2 اور هادي صافي تضرب مع شحال مقطار. دابا بكري كان المواسونور كان الحصاد المنجل فوسي.
تيخدم به وتيدير. جيري ترافايي aux environs de Fès. عقلوا على هاد environ de Fès، راه غيقول لكم شحال في الامتحان كتكون شحال لا ديري، شحال خرج وفين خدم ووقتاش وشنا هي المهنة اللي غادي يخدم برا لي زونفيرون ديال فاس. خارج على فاس حنا غنشوفوا شحال غادي يجلس في بروشينمون. دابا اللي تعرفوا هي مواسونور، مواسون لا سيزون دو لا مواسون، ça veut dire ça l'été، ça veut dire la période de chaleur تيكون فيها الحصاد، وغادي يخدم هو في لي زونفيرون دو فاس. il va travailler خارج على المدينة، يعني في المحيط ديال فاس، وغادي يخدم مواسونور حصاد. Tu oserais à un moment donné avec un enfant malade قلت له زعما غتخليني انا والدري اللي مريض، préférais-tu mourir de faim؟ aimerais-tu devenir un objet de pitié pour tous tes amis et tes voisins؟ قال لها شتي بغيتي تموتي بالجوع، بغيتي يبقاو يضحكوا عليك جيرانك وصحاباتك. Je serai à 2 jours de marche de la ville. Sidi Mohamed ira mieux demain. Fais-lui une soupe à la menthe sauvage. La menthe sauvage هو داك النعناع اللي تينوض برا. Couvre-le bien afin qu'il transpire. غطيه مزيان باش يعرق. Abondamment. Aujourd'hui, il a moins de fièvre que la nuit dernière. دابا راه مابقاش عنده هنا moins que. C'est une comparaison. هنا فين تكون لا سيبيريوريتي و لانفيريوريتي. moins que c'est une هذه la comparaison d'infériorité. moins que. Donc c'est un châtiment, châtiment de Dieu. Châtiment, c'est une punition, عقوبة ديال الله, de Dieu qui nous accable. Ce sont ces maudits bracelets qui ont semé le malheur dans notre maison. C'est une allégorie. شكون هذا المالور هذا ما شافتوش، هي واحد لا شوز اللي هي abstraite مش ني با كونكريت. ما تنسوش واش كيبان لكم ماشي attention تيبانش دابا وي. Un châtiment. Bien, je compte les vendre. Je vous laisserai cet argent pour vous nourrir pendant mon absence. Driss le teigneux nous reste fidèle. Il viendra tous les jours faire les courses. Donne-lui à manger, il n'a personne. Mon père se recueillit un moment. Il commence à penser. Je vous laisserai seul pendant 1 mois. Ah, donc هنا la période اللي غادي يبقاو فيها بوحدهم la mère et l'enfant بوحدهم. Seulement داك دريس لو تينيو لابرونتي اللي كان معاه اللي كيدي ليه الماكله ويجيبها ليه هو اللي غيبقى يتسخر ليها. والفلوس علاش بوكوا يلا اكسبتي هو فوندر هاد لي براسلي باش دوك الفلوس غادي يعاونوه، غادي في لابسونس ديالو غادي يبقاو عندها هي تخسر منهم تصرف بهم. يعني il va travailler comme moissonneur في les environs de Fès، خارج على فاس pendant 1 mois. Pourquoi؟ parce que c'est la saison ديال moisson ديال الحصاد. C'est la période de chaleur. هادو هما المعلومات اللي تعقلوا عليهم في هذا. قلنا 1 mois. Bien. Je tâcherai de ne rien dépenser. قال لي غادي نمشي نقبل واحد الشهر وما غادي نخسر حتى ريال de mon salaire. الصالير ديالو اللي غيشد. Il me sera possible de remettre l'atelier en marche dès mon retour. ملي غادي نرجع قال لي غادي نكون هذيك الساعة عندي la possibilité de redémarrer عاوتاني à nouveau باش يكون مزيان. Bien. Un grand silence s'établit, un silence lourd, moite, huileux et noir comme la suie. Donc là, c'est une comparaison, عندنا comme l'outil de comparaison. وكنقولوا énumération. هاد l'énumération وفيها comparaison ياك. من هنا بادية من un silence حتى السوي. سويرة هي ديك لو ريست ديال لا فيمي ولا تكون في الحيط كحلاها ولا شي حاجه، داك البقايا ديال الدخان هذيك هي سوي. كوم راه قلنا سي ان اوتي اللي هو دو كومباريزون، ان اوتي كومباراتيف او بيان اليمون كومباراتيف او بيان اوتي دو كومباريزون اللي قلتو ليها المهم لاك سيتين كومباريزون هذه بيان. ومن هنا حتى لهنا راها عندنا اون انيميراسيون بيان. Désiré de toutes mes forces qu'une porte claqua, qu'une voisine poussa un cri de joie ou un gémissement de douleur. هنا عندنا joie وعندنا douleur. C'est une antiphrase. Joie الفرحة و les douleurs هو الألم. C'est une antiphrase.
que quelques événements extraordinaires survinrent pour rompre cette angoisse. Angoisse c'est un mot qui appartient au champ lexical de la peur. Je voulais dire n'importe quelle sottise. Sottise, c'est une bêtise, c'est quelque chose qui n'a pas de sens, insensé. Mais ma gorge ne serra et une plainte expira sur mes lèvres. Les lèvres هما الفم ديالو. Bien, on arrête ici باش ما نطولوش في الفيديو ما يكونش طويل عليكم وتشوفوه سهل. on va expliquer شي شويه في هذا الشابيتر شنو بدنا واحد 5 minutes نديرو فيها l'explication. شنو لو شون ليكسيكال دو لا بور، شنو حكى ليه هو فين غادي يمشي يخدم. غادي يمشي يخدم في لي زونفورون ديال فاس. شنو غادي يخدم كوم مواسونور. علاش؟ حيت لا بيريود دو مواسون، يعني كاين لا شالور لا بيريود دو مواسون. بيان واش قال لها جو بو ليسخي شحال من نهار ان موا. واش غادي يخلي ليهم باش يصرفوا؟ غادي يخلي ليهم باش يصرفوا الفلوس ديال البراسلي اللي غادي يبيع. بيان وغادي يخلي ليهم واحد يتسخر عليهم هو دريس لو تينيو. سي ان فيديل بالنسبه ليه هو، يعني وافي. وقال له يعطيه ياكل، راه ما عندوش اللي غادي، ما عندوش العائله ديالو متجهه. بيان هنا تقدر تحط عليكم واحد لا كيستيون. شنو هي لا كيستيون؟ من هنا حتى لفين قريت انا، حتى لفين وقفنا. لا كيستيون تقدر يحط عليكم لا كيستيون الاستاذ ولا الاستاذه، غادي يقول لكم كو بونسيفو دو لا مانيير دون لو بير ا بروفوكي لا رياكسيون دو سا فام. كيفاش؟ شنو كتظنوا في هاد سميتو الطريقه اللي بروفوكا فيها هو لا رياكسيون دو سا فام، تبقى تتخبط وتقول هذه وهذه بزاف الحويجات دونك هنا شنو بغى يدير هو باش نقدروا نجاوبوا؟ كنقولوا بان راه هو بغى يقول ليها شنو واقع ليه، لا سيتياسيون فينونسيير ديالو فين وصلت، ولكن قالها بواحد لا مانيير اللي هي ان بو لي بريتال، زعما ما قالش لها افيك فيناس. فهمتي؟ الا طرحت لكم هاد لا كيسيون كو بونسيفو دو لا مانيير دون لو بير ا بروفوكي لا رياكسيون دو سا فام، تقدر تقول له بالنسبه لك ا مون افي جو فوا كو ولا جو بونس كو كيل فولي فير سافوار sa situation financière, ou la savoir à sa femme que sa situation financière est devenue difficile, mais sa manière avec laquelle il a abordé le problème était un peu brutale. Et là, تحت عليكم هذا السؤال قال لكم que pensez-vous de la manière dont le père a provoqué la réaction de sa femme. غتقول له انت je pense qu'il voulait faire savoir à sa femme que la situation financière ou la situation matérielle d'Yelo est devenue difficile, mais sa manière avec laquelle il a abordé le problème était un peu brutale. Bien. ونقولوا عاوتاني que pensez-vous de la réaction de Lella Zoubida face à la recommandation de son mari. فاس على ريكومونداسيون، يعني بالنسبه لداكشي اللي طلب منها الراجل. قال لها راه غادي نمشي وغادي ندير وغادي نخليكم وغادي نمشي لي زونفيرون دو فاس وعندي 2 جور دو مارش وما غنخسر حتى ريال وغنجمع كلشي وغادي نشوف جو تاشخي ما نخسر والو ونجمع الفلوس وملي غادي نجي راه غادي يكون عندي لا بوسيبيليتي دو ريديماري عاوتاني من جديد وغنكون بخير عليا. بيان شنو نقولوا هنا سا رياكسيون شنو دارت لينا؟ réaction reflète, il a reflété la peur de l'avenir. خافت من l'avenir حيت غتبقى غير هي ولدها. وهذه هاد الكومبورتمون اللي دارت معنا كانوا كيديروها العائلات كاملين تقريبا، كاع العائلات اللي كينسون انكيلت، العائلات اللي ما قارينش qui ne sont pas construites. Je m'excuse, je respecte beaucoup la femme. انا عندي امي وعندي بنتي وعندي خواتاتي وعندي خالاتي وعماتي. Donc je respecte beaucoup la femme, mais c'est la réalité, c'est la logique. Donc هنا الواقع هو هذا. المراه بكري كانت ما قارياش تدير دي كومبورتمون اللي بالنسبه ليها هي راه دارت هذا الكومبورتمون باسكو ني با كونسترويت. لوغسكي العيالات ديال بكري كانوا كيديروا بحال هكا ملي كيكونوا كونفرونتي ان مالور، ما تيعرفوش يتصرفوا.
هي هو تخبط على رجليها، تخبط هذيك، كتشوف بان راه غتبقى هي والدري صافي. ولكن هو كان عنده اون اوتر فيزيون، هو تيشوف بان كوم سا يل فا روديماري وغيكون بخير في لافونير. هي شافت راسها غتبقى غير بوحدها، وكنديروا حنا وكي هادي وكي قلت لك لو مالور دخلوا لينا هاد لي براسلي ما كنتش بغيتهم، ما كنتش هادي. دونك هادوما لي فام كي نو سون با كونسترويت كانوا بكري تيشوفوا هكا الكومبورتمون، باسكو ماشي اكتيلمون لا فام اي كونسترويت، لا فام كتشوف نوت عندها نوتر فيزيون نوت. Donc il a changé sa mode de vie, sa mode de pensée, toujours sa façon de penser, sa façon de s'habiller. Donc il n'est plus بحال la femme ديال هذا راه كاين عندكم un sujet à discuter. Donc prochainement غادي نعطيكم انا لي ميثود، لي 3 ميثود، لي 3 بلان باش تحاولوا تجاوبوا. كاين دي كيستيون نعطيهم لكم المفتاح باش تعرفوا تجاوبوا، تاخذوا لو بلان دياليكتيك، وكيفاش تاخذ لو بلان اناليتيك، وكيفاش تعرف هذه تعرف هذه بيان. المهم هذا راه لا فام، le rôle de la femme, ou le rôle du père, ou le père, ou la famille, les amis, la solidarité, la confiance, la médecine traditionnelle, la médecine moderne, l'école traditionnelle, l'école moderne. كل شيء هادشي راه ce sont des sujets اللي كاينين في les thèmes de la boîte à merveilles. l'école coranique بزاف ديال هادو on va discuter مرة نشوفوا شي شوية بيان. هادشي اللي نقدر نقول لكم. je vous remercie infiniment. Je vous remercie infiniment de m'avoir prêté attention. وخديت لكم شويه من وقتكم، وسمحوا لي راه تقطع لي الفيديو لا بروشين لا ديرنيير فوا باسكو j'avais un problème technique. وحنا دابا اون ريكيبيري، حنا وصلنا لهنا. لا بروشين فوا نكملوا هاد الشابيتر وناخذوا عليه بزاف ديال الحويجات، ونديروا عليه ثاني لي زيفينمون شيما، وامتحان نديروا فيه دي كيستيون ريبونس. او ريفوار اي ميرسي بوكو. نتمنى من الله ما نكونش ثقيل عليكم، وتكونوا تفهموا معايا، وتكونوا ملي تشوفوا الفيديو ديالي تفرحوا. يعني الله يعاونكم والله يسهل عليكم. انا رانا جو سوي بير، تنخاف على كيما تنخاف على وليداتي نخاف عليكم نتوما، وكنطلب الله تبارك وتعالى يوفقكم في قرايتكم، والله يسهل عليكم، وتفرحوا نفوسكم وتفرحونا حنا وتفرحوا والديكم. يلا allez au revoir, merci beaucoup.